من وين نبدأ بالقصايد ومن وين نختم جزيلات المعاني والأشعار. كلفني محمد حفيد السلاطين أبو حريق الصاحب الوافي البار، يطلب قصيدة لو طلبني دواوين، كتبت له شعر كما در الأبكار. من وين نبدأ بالقصايد ومن وين نختم جزيلات المعاني والأشعار. كلفني محمد حفيد السلاطين أبو حريق الصاحب الوافي البار، يطلب قصيدة لو طلبني دواوين، كتبت له شعر كما در الأبكار. يقول بهديها لطلق الحجاجين، قلت ابشر بسعدك ولا نطلب أعذار. يالله تزينها على المذهب الزين، من قبل أشغل للهواجيس رادار. كلفت في مدح الرجال الموامين، كسابة الناموس والصيت والكار. لا والله إلا بمدح رجال وافين، اللي لهم في القوم حشمة ومقدار، اللي ترجح بالعطايا موازين، ترجح بشمرخ والصواير وسنجار. سلام يا زيزوم قوم مسمينه للقنا والسيف في وقت الأخطار. شمران ريف الضيف عون الموالين، تزبن الجاني ولو صار ما صار. نطاحة الصعبات سقم المعادين، فوق الهجن ولا على قب الأمهار. سمحين وقت السلم والحرب جسرين، تعدل الميلات شبابة النار. سلام لمحمد سلام المحبين، ما لاح براق وما هلت أمطار. إعداد ما بين الجزائر وبرلين، تسليم يبقى طول الأزمان تذكار. يا صل ولد حوفان زبن المجنين، جسار للعليا وللكود صبار. نعمين يا راعي النواميس، نعمين معرب الجدين وافين الأشبار. في المهرجان أكرم كرم حاتمي لين، أثبت وجوده والكرم طبع الأحرار. أقولها من صدق عندي براهين، يشهد على قولي مقيم وزوار. أبو الوليد الشهم فخر الشمارين، عز الله إنه من طويلين الأعمار. شيخ وله بصمة بشتى الميادين، صيته مع الركبان في مدن وقفار. إن كان لأهل الصين سور من الطين، هذا محمد سورته من به ديار. إن كان لأهل الصين سور من الطين، هذا محمد سور تامن به ديار. صاهية اللي تشكي الغلب والدين، لا شك وجه الوقت مجهم ومغتار. انصاهية اللي تشكي الغلب والدين، لا شك وجه الوقت مجهم ومغتار. المجد ما هو سلعة في دكاكين، ينباع بريالين ولا بدينار. المجد يا جيل القوي يحمر العين، لا ثورت صم الرمك عج وغبار.